علیکم، کیا حال دوست؟ امید کریندا سب دوست خیر و خیریت نال ہوسن۔ میرا نام ملک مشتاق حسین، تساں ساݙا جناب یوٹیوب چینل ݙیکھ رہے ہیں ملک مشتاق حسین ولاگ۔ سب توں پہلے سب دوستاں احباباں نوں میرے طرفوں سلام ہو ڳیا تے انشاءاللہ ولاگ سٹارٹ کرینے ہیں۔ الحمدللہ ولاگ سٹارٹ کرݨ توں پہلے تساں ویسو میرے چینل نوں سبسکرائبر کریسو تے انشاءاللہ اڄ دا کیڑھا اچھے توں اچھا بھائی جان ولاگ ہے۔ الحمدللہ بڑا خوبصورت تے دلکش بھائی جان ولاگ بݨاوݨ والے ہیں۔ الحمدللہ تسی پہلے ویکھسو میرے پچھوں کش نظر آندی پئی۔ اگر تہانوں ایہدے وچ تسی کمنٹ لازمی ݙسݨا کہ میں کیڑھی جگہ تے ٻیٹھا، چیک کرا کیڑھی جگہ ہے۔ انشاءاللہ مزہ آسی ݙیکھ تے۔ پہلے نمبر تے ریت دے ٹٻے ݙکھائیں، ادھر کریں۔ الحمدللہ پچھے کریں ریت دے ٹٻے ہن کہ نہیں، واقعی اس پاسوں فصل ہے کہ نہیں۔ الحمدللہ 100% الحمدللہ جتھے داݨا ڈھٹھے اتھائیں وی ڄمے اللہ دے کرم نال۔ تے سب توں پہلے جناب سب بھائیاں نوں میرے طرفوں سے بھائی جان سارے بھراواں نوں میرے طرفوں سے بھائی جان تہانوں ایڈوانس مبارک ہووے بھائی ماہ رمضان دی۔ انشاءاللہ سب مسلمان بھائیوں روزے رکھݨ دی تہانوں توفیق ݙیوے اللہ سائیں تے مینوں وی توفیق ݙیوے۔ انشاءاللہ اڄ دا جیڑھا ولاگ ہے ماہ رمضان دے حوالے نال ولاگ ہے۔ مسلمان بھائیاں نوں سب توں پہلے ریکویسٹ ہے کہ میرے چینل تے آؤ، ویڈیو ہر تے لائک کریں، شیئر کریں۔ انشاءاللہ اس توں بعد انشاءاللہ بھائی جان تسی ویہدے پئے ہوسو، کیونکہ بھائی جان پاکستان نے یا کس مسئلے نال میرے یوٹیوب نوں کوئی مسئلہ لڳ رہے یا کہ بھائی جان کوئی ویوز نہیں آ رہے ویڈیو تے۔ اس توں بعد جناب اڄ ماہ رمضان واسطے ویڈیو بݨا رہے ہیں۔ الحمدللہ اڄ دی ویڈیو بڑی زبردست ہے، کیونکہ بعد دا مسئلہ بعد وچ، پہلے نمبر تے ماہ رمضان دیاں ڈھیر ڈھیر سب دوستاں نوں مبارک ہوون میرے طرفوں تے تہانوں بھائی بڑیاں بڑیاں مبارک ہوون۔ روزے رکھیا ہے پورے ماہ رمضان دے وچ، قضا کوئی نہیں کرنا۔ الحمدللہ اللہ توفیق ݙیوݨی ہے، میں وی رکھساں انشاءاللہ۔ تے اس دے باوجود ہے کیونکہ بھائی جان اڳے نماز عید کتھے پڑھدے ہاسے؟ ٹٻیاں تے پڑھدے ہاسے۔ ہݨ بھائی جان اساں مسیت بڑی خوبصورت انداز نال بݨا لئی ہے۔ اساں ہݨ عید دی نماز عید اتھائیں پڑھساں انشاءاللہ۔ تسی اچھے توں اچھے بھائی جان کمنٹ کیتے کرو، کیونکہ کمنٹ نال بندے دی دل آزاری نہیں ہوندی، انہاں نوں جواب ضرور ملسی انشاءاللہ۔ اس توں پہلے جناب ماہ رمضان نوں تاں ہر کہیں پتہ ہے کہ 2 تاریخ نوں ماہ رمضان دا پہلا روزہ ہے۔ انشاءاللہ ہر مسلمان نوں روزے رکھݨ دی توفیق اللہ ݙیسی تے انشاءاللہ ملک مشتاق حسین دے چینل نوں سبسکرائبر کیتا کرو، کیونکہ یار سبسکرائبر بہت ہی کم ہن بھائی جان۔ ریکویسٹ ہے کہ سبسکرائبر لازمی ہوندا ہے تے انشاءاللہ تسی جلدی جلدی یار کیوں نہیں کریندے؟ ویڈیو میری کوئی وی تسی نہیں ݙیکھ رہے، اللہ تہانوں ہائی تلے ونڄے بھائیو۔ تے انشاءاللہ ملک مشتاق حسین ولاگ نوں سبسکرائبر کریں، انشاءاللہ نئی ویڈیو کے ساتھ ضرور حاضر ہوں گے۔ ٹٻیاں تے چھولے ہن تے کوئی تلائیں دے وچ چنڳے زبردست چھولے ہن، انشاءاللہ ڈڈا بالکل فل ہو ڳئے انشاءاللہ۔ اوکے، اللہ حافظ۔